واسطے بار دی کا صلوات استقبال معصوم علیہ السلام دی خاطر ایک اور صلوات اونچی آواز نال پڑھ اللہم نعرہ تکبیر مجمع تک کافی ہے جویں آل محمد دے خالق دا نام سونا سونا کر کے بولو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی علیہ السلام حق دا امام یا علی ولی بولو حیدری یا علی علیہ السلام عزت سادات سروات ہو جائے حاضرین مجلس سب تو پہلے میں حقیقت دی دعا ہے محمد والے محمد تواڈی ڈیوٹی منظور فرما مولا اس بارگاہ نو اس پوری نگری نو آباد و شاد رکھے ماں حسین بادشاہ دی کہیں دم محتاج نہ کرنا بالخصوص میرے بھائی جان دی یہ سال دی محنت لنگر نیاز پر سے مکانا منظور و مقبول ہوں مولا تو انہوں کہیں دم محتاج نہ کرے مولا تو ان سارے ان 14 دا زوار بناوے جڑے بیمار ان مولا صحت دے جڑے بے اولاد ان مولا ماتمی پتر عطا فرماوے جڑے اجتا ہی زواری تو نہیں گئے مولا انہوں سارے ان زوار بناوے ایسی صلوات پڑھو رو راضی ہو جاوے نوکری شروع کر دیں اعوذ باللہ من الشيطان من اللين الرجيم بسم الله الرحمن الرحيم اچھی آواز نال صلوات ہو جاوے والعاقبت للمتقين والجنة للمواو ادين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين شفيع مذنبين أبي القاسم ثواب سمجھ کے صلوات پڑھو عبادت والا وسیعی خلیفہ ہوتے ہی مہربانی شکریہ وابنا امی بابا اور سے علم علم الاولین والآخرین یا قائد الغر المجلين
صديق اكبر فاروق اعظم امير المؤمنين صلوات بوجو پیا آباد شادرو پچھلے سال ہی میری تھوڑی جی طبیعت خراب ہوئی ہے مولا تواری دنیا دراز کر میں بھائی کو معذرت منگی ہے اچھا بندہ ہے اچھا انسان ہے اچھا ادادار ہے تو میرا دل چاہندا ہے میں پچھلے سال علی بھی قصر پوری کر گئی آجو بسم اللہ کرم بھائی ماتمی ہوں زندگی ہونے بڑے سونے تے خوبصورت القاب چائن حسنین دے بابے دے اس علاقے دے شرفا اسے علی دیاں دیاں چھتری شہرت برکے ہو دیا میں کائنات قربان کر چھوڑا کوشش کیتی کرو رو لیا کرو اس رون دا تن قبر اچ پتہ لگ سی جو ازادار دا کیا مقام ہے چٹا ڈیں آئی تے لٹین دی رہی علی دی تھی ارمان کھا گئے زہرا دیاں دیاں دے میرا اپنا دل ہے اگر تہاڈی طبیعت ہوئے میرا دل چاہندا ہے میں بزرگاں دے انداز وچ دو وہن سناونا چاہندا اکھ جانے تے ملکہ شام بڑی سونی مجلس پڑھی ہے نصرت عباس چانڈیو بہت ادیب ذاکر ہے ہر پھول دی اپنی خوشبو ہوندی ہر ذاکر نے اپنے اپنے رنگ نال ڈیوٹی دینی ہوندی آخ جانے تے او مستور جانے جے کو پورے عرب وچ قبر دی جان واہ بھائی واہ آیا نبل بارا بارا پھر ادادار بن کے منگ بڑی لجپا لئی علی دی تھی جڑی اپنے پردے لٹا گئے شام تر گئے کوئی ذکر حسین جی نہ ہنواں دی کیا قیمت دیسی آدھی رہی ہے ویروں میں مدینہ علی زینب آوالا دیے کمینے لوگ بھیڑ پردہ داری بے میں نہ امدہ امہ مان آسی لیتے ہوئے نا بی بی آدھی حسائی مر گئی ہویا علی دی تھی ہوندے لفظ ہیں واقعات کے بچیوں نے یاد ہیں آدھی رہی ہے ویر بدماش لوگ ہیں بی بی آدھی پدائی دشمن نہ مار رہے آدھی رہی میں کلی نہیں میری مر جائیا نال واہ بھائی واہ میں کائنات قربان کر چھوڑا نو کرا آواز آدھی حسین دعا منگیا شالا بھیڑ مر بندی بالکل بابا جی دو نویں بند سناون لگا میں وعدہ پہ کرنا تیری حق دا میں سید آمین ڈیگر دا ٹائم پوری ڈیگر نو تھگر لوٹی ڈیگر نو مدینیاں ٹوری نہیں
ما مرنا ہے جنازے روان ہوے نلی دیاں دیاں آلا پیا ترے محمل نہیں اجا وطن تو آکھے خالی نیر وا کے میں اپنی بیل نو گھن ودا وجو زینب وطن وطن دکھا کران ایک منٹ بھائی رکی شاید بندیا سمجھا میں تھک گیا یا میں بھول گیا میں نو رب اکبر دی قسم میں بھولیا نا میں تھکیا نا ایک بین کرنا چاہنا درد بھرا غاد یادا میں اپنی بھین تیری وفات صدقے ونیا نو گھن میں دا بجو آلیا وطن ٹکا غادی آدھا کمیں سفر کرے سی جنگل آدھے آنکھے قدماتے ہاتھ لاکے سرداد پاسے لے کیا دا جتے دل آکھی کار دفن چھوڑے منو چوب دا کفن کفن او میں صدقے بنا بابا جی کرام کر لو اگلا وین میں بدرگن دے انداز کرنے بند منا وا پہ پڑھ رہا غاد یادا جتھے دل آکھی کر دفن چھوڑی مینوں چپ دا کفن بابا واہ بھائی قدم تے ہاتھ لایا آواز دی مولا نو کدی بھی جو حال رہی علی دی اندھیاں کلو سفر نہ کرا حسین دی داڑی ہنواں نال پسیے بنا نوہا نالا کیا دن میری نہیں نبدی او جے نال نہ ہوے خاتون دی کول اولاد سادی من دل ہے اگو سفر کرو ماتم کرو ماتم آکو ہائے حسین ساڈی من دل ہے جی کرم ساڈی من دل ہے ڈامی توڑی اگو سفر سیدہ دا کربل توں گھن کے او شام توڑی ویسی پھوپیاں نال سجا دے پر موڑ تے برکے او منگدا راسی نہ سنسی کوئی کیا بات ہے ماشاءاللہ آباد و شاد شالا زخمی ماما دیا را دیا میری شہن جی روندے بیٹھے نہیں نو کہتا محتاج میں کروں ہنجو صاف کر کے سارے صاحبان سن گی صلوات پڑھ کدی کدی ایسے لفظ آوین بندہ فضائل کریں دا رہے نا مومن اسے ایک لفظ تے روندا رہندا گھر تائیں روندا دیاں علی دیاں رادیوں نے آباد و شاد رہو زندہ و سلامت رہو بابا جی مولا تواڈی زندگی دراز کرے نہ موتیاں دا صدقہ نہ ہنواں دا صدقہ ماں حسین دی تواڈیاں دعاواں قبول و منظور فرماوے اجازت ہوے تے میں کوئی چار پانچ قصیدے بزرگین روندے بیٹھے اے ساڈا کوئی تماشا نہیں
لُٹیاں گئیاں علی دیاں دھیاں تیرا لگا جا خود نہیں غازی دی آواز آندی ہے مولا نوکر دی بھیڑ حاضر رہی حسین دا ماما کھون کے گل چایا ہے براد پاس رہ کے آدر میری نہیں نبدی جے نال نہ ہوئے میں صدقے ونیا خاتون نکولا اولاد آئے حسین سادی منزل ہے دامی توڑی ہاتھ نہ بنو اگو سفر نہ آن دیما کی کرا نو کرا سادی منزل ہے تکے بیٹھو نہ ہوئے آشام امام کیا کیا شام جانے تے سجاد جانے صدیاں ہو گئی ہیں ساڑھے روان تے اعتراض سیدہ تڑا مہمان جولی چاہ کے دعا پہ منگنا مولا تنو شام وکھاوے اکھا نالو بازار ویکھے جتھے بے کے ٹر دی رہی اللہ گواہ ہے 5 لاکھ دا مجمع رو دے کیوں آیا دا پیا جدا شام دے نجاس او بازار دے وچ آئے زخمی پر دادار واد پھیر گئی ماتم کرنا بدماشا دیوا بڑی روحانیت ہے قبولیت اٹھائے میں ہی معصوم فرمانے نے اس ویلے دعا منگی کر جدہ روندہ بیٹھو کہیں نہ کہیں معصوم دی احمد ہون دی چلو میں کٹ چھوڑے دا میں بھائی شراہ تیری زندگی دراز ہوئے ماں حسین دی راضی ہوئی میں پہلے دعا منگی ہے مولا شام وکھاوے اکھا نالو بازار ویکھیں جتھے جھڑ دی رہی ہے اللہ گواہ جدہ شام دے بارو کھڑیے ٹریڈی لگ گئے کھڑیا رہیا لینیا دیا اللہ گواہ جدہ تیسرا دن چلے آئے شمر حرامی یلید کول آیا ہے دیکھ جدہ ظالما بازار سج گئے نہیں دربار لگ گئے نہیں ہن دسا علی دیا دیا نو کیڑے رنگ چ بلاؤ نہیں تیرا کوئی پتھر دے دل ہے کتا بکواس کر کے آدا اگے سار ہو گئے کائنات قربان کر سونا دیا لی دیا را دیا آج تہی نہیں آکھیا جو ہاتھ کھڑے کرو آج میں پہلی باری مجبور پہ کریں نا جیڑے ماتمی بیٹھے ہو غادی دینا ہو کر ایک باری ہاتھ کھڑے کر حسین زواستہ نے میں نہ ہو کھائے ایو ہاتھ سینے دے ضرور آوے آئے بھی کر چھڑ رہا ہے ظالمہ دا اگے سار ہوں میں میں دے باغی پیچھے قیدی بار مارو پتھر سادات نکار گئی ہے تے عباس دی موت غری من بکھیں ظالمہ دا جرنید عباس دا سار ہونے زینب دے آئین کری ماتم کرنا آتھے لیک کے غادی میری اپنی قسمت
فتنے پھر آئے حالیہ دے بولو میرے نام 18 چلو زندگی دا پتہ کوئی نہیں وینڈ کر چھوڑا جڑے غازی دے نوکر بیٹھے ہو اتھے آ کھڑی جتھے آوان دے لائک دی نہ اللہ جانے کتنے گھنٹے بعد حرامی سچ آیا کھلانات ظالم دیکھ کے دے بی بی اپنا تعارف کرا تو کون ہے زبان سن وندیا میں گل سنوا جدا شرابی آکھے اپنا تعارف کرا فلدا دی کان تے مٹھا لائی کھڑی آئی جھن پئی رو کے دی میں اس جرنے دی بھین ظالم جدا ویر دا نام عباس ہے جدا قتل دے شاید اس تو اگر میں پڑھی نہ اگر مجلس میں پوری پڑھنی اے وان جڑا میں سناون لگا میں منبر تے کھڑا اگر تو رات بستر تے یاد کیتا نا اتھے تو ہائے کرے سی قاتل انعامت رس دے پائیں ہائے مقتول دیاں بھیڑا دیاں سامنے کھڑی ہوئی ایک حرام دادا سنتر جھوٹے آئے اندے ہاتھ ایک چولا ہے جدید کول آیا ہے دیکھ دا ظالمہ میں ڈھیر انعام دے میں وڈا کام کیتا ہے جدید کے دا ظالمہ اے چولا کیا ہے اے کمینہ دا غور نال ویکھ اے عام چولا نہیں اے علی اکبر دے بابے دا چولا ہے خون الودا چولا ہے اندے تے تیر لگے ہوئے ہیں ظالم لے کے دا میں سنے حسین دا جسم تے نیڑے لگے ہوئے ہیں تیر لگے ہوئے ہیں او بدماش چولا کیویں لہائے ہی کتا بکواس کر کے دا میں لہایا نہیں او میں چھکیا اندا ایک ایک زخم نکا میں پہلے آ کے حوصلے نہ سنے آئے پہ واسطہ ہی چولا زخمہ بچے آئے لالا میں دنوں میں میرے پیرا بچیا ہر میں تھی ظالم آدھائے ان ماریا ہے اللہ راشی حوصلہ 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 بابا حوصلہ نہ کرو دیا لی دیا لا دیا حوصلہ حوصلہ ظالم دا ان ماریا ہے چلو بچین بار بار انہیں ایک من میں نے یاد کرایا ہے میں سنا دینا عباس دا قاتل انعام لے کے ٹریا تے رسیا ایک حرامی اگا ودیا ہے دیکھ کے دے ظالماں مینو ڈھیر انعام دے میں وڈا ظلم کیتا ہے میں عباس تو وڈا ظلم کیتا ہے یزید دا تو کیڑا ظلم کیتا ہے کتا دے کیا دا میں قتل عباس تو ظلم ودھایا پچھ بے شکیاں کم کی تئی کتا دے میں کھس لیا برکا
كبير دي دي كبرى فرماتا ما كاس ليا بركا صلوات ہو جائے مومناؤں کی ادب حیا ہوندا ہے سیدادہ بند پڑدا پیا ہے تسی ساری رکت خراب کر دیندے ہو او بیٹھ جاؤ ایتھے جتھے جگہ تانوں ملدی ہے اگائی ترے اندے ہو بیٹھ جاؤ جتھے جگہ ملدی ہے تانوں یہ گل ہے یار مصائب دا خراب تو ہوندا ہے ہن تہاڈے نال لڑئیے تا مردے ہیں کتھے میں اپنے ہاں معراج تے کیونکہ عشق دی نماز ہوندی ہے خدا دے بندے پہلے کیوں نہ آنے ہوندے تسا آ نہ ہو سکتے پہلے ایک بندہ وہ کتھے اپنے کھلا ہوندا ہے ایک تماشا ہے لوٹی پائی ہوندی ہے تسا خدا دے بندے ذکر حسین ہے اچھی آواز نال صلوات پڑھو مذاکر گل نہ کریں تو سب تو نیٹ تے جڑی ہر حشری ہوندی ہو تہاڈے سامنے اسا مریے کدے بنے مصائب امام حسین علیہ السلام دا تو کوئی تقدس نہیں ہوندا بھئی ایتھے نبی آئے بیٹھے ہوندے جے تو تہاڈا ایمان ایتھے جناب سجاد راتوں رات بیٹھے کدی سوچی جو بازار گئی کیوں میں صدقے جاواں آدا پیا مستور بازار بدماشاں دا راشنا